شاہ سید خود ہک اپݨا مقام ہے۔ جو بندہ جتنا مرضی چاہے، جو مرضی کرݨا چاہے، شاہ عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ علیہ کولوں ہک بندے ونڄ پچھے، عالم دی شان زیادہ ہے یا سید دی؟ شاہ صاحب فرمایا، میں تہاکوں، میݙے کولوں جاہل گھن آؤ، 10 سال توں بعد عالم گھن ونڄائے، لیکن میں ہک ٻیا غیر سید بندہ ݙینداں، غیر عالم گھن آؤ، عالم بݨا ݙیساں، 10 سال بعد عالم ہوسی، غیر سید ݙینداں، 20 سال اچ سید بݨا ݙے۔ 20 سال کیا کر؟ سید بݨا ݙے۔ سید کوئی نہیں بݨ سڳدا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمیندن، ہر رشتہ ترٹ ویسی، لیکن میں محمد دا رشتہ نہیں ترٹنا، قیامت تک نہیں ترٹنا۔ ایں واسطے تے حضرت فاروق اعظم نے حضرت علی کول ام کلثوم دا رشتہ گھدے، تاکہ میرا رشتہ پیغمبر دے رشتے نال جڑ ونڄے۔ ول اے ترٹسی کینا، قیامت والے ݙینہہ اے رشتہ کم آسی۔ نبی دا رشتہ ٹٹدا نہیں، نبی دا رشتہ ہمیشہ ہمیشہ قائم دائم رہندا ہے۔ ایں واسطے امام شافعی رحمۃ اللہ علیہ فرمیندے ہن کہ میکوں اہل بیت نال محبت ہے، اور محبت اہل بیت دے وسیلے نال میں دنیا تے میری بخشش تھی ویسی، آخرت دی بخشش تھی ویسی۔ مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ آہدن، اوندے والد صاحب آہدن، اعمال تے کینی، اعمال تے ناز تے کینی، پر ہکا چیز ہے کہ علی دے پتر نال محبت سچی کیتی وداں۔ علی دے پتر نال محبت میکوں سچی ہے، اور اے محبت دے صدقے میں جنت داخل تھی ویساں۔ میرے واجب الاحترام دوستو، میں اتھے فضائل تے ٻہہ ونڄاں تاں اڳوں تے ٹر نہ سڳساں۔ میں ہݨ حضرت عثمان دی ہک ڳالھ کر کے اڳوں تے ٹرنا چاہنداں۔ حضرت عثمان علی دے دروازے تے ڳئے کھڑن، خلیفہ بݨݨ توں بعد۔ حضرت علی ٻاہر نکلن، کیا مسئلہ ہے عثمان، کیا کریندے ہو؟ کیوں آئے ہو؟ میکوں سݙو۔ اچھا، انجے اس واسطے میکوں ثواب زیادہ ملدے۔ جی ݙسو کس واسطے حاضر تھئے ہو؟ آکھیس حاضر تاں تھیاں، او میرے جیڑھے ݙو مکان بݨے کھڑے ہن ہامہ دے اندر، جیندی ٻہوں وݙی شہرت ہے کہ عثمان پتہ نہیں اے محل کیندے واسطے تیار پیا کریندے۔ او ݙو محل میں حسن حسین واسطے تیار کیتے ہن، اے نوجوان تھی ڳئے، انہاں دی شادی دا نظام کرو۔ علی فرمایا مکان کینی، فرمایا او محل میں انہیں شہزادے واسطے تیار کر کے رکھن۔ حضرت علی فرمایا ٻیا پیسہ ہوندے؟ پیسہ کینی۔ حضرت عثمان بغل دے اندر تھیلی چائی ودے ہن، فرمایا پیسے نال چائی وداں، اے گھنو۔ ول فرمائے نے انہیں مطابق رشتہ کینی، فرمایا میرا بیٹا حاضر۔ سبحان اللہ آکھائے، میرا اپݨا بیٹا حاضر۔ تو حضرت علی نے عائشہ نام دی بیٹی حضرت عثمان دی حضرت حسن واسطے گھدی ہے۔ اے ڳالھیں میں اس واسطے کیتن چند، ورنہ ٻہوں ٻالے ڳالھیں کہ میں اتھے رشتے تے ٻہہ ونڄاں۔ اے دلیل ݙیندا رہواں، صدیق کوں اتنی محبت، فاروق اعظم کوں اتنی محبت، حضرت عثمان کوں اتنی محبت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہک جنازے توں واپس پئے آندن، حضرت حسین بھی واپس پئے آندن۔ حضرت ابو ہریرہ نے اپݨا عمامہ لہا گھدے، عمامہ لہا کے، ذرا توجہ کریں، عمامہ لہا کے، بڑا عزت والا مقام ہے عمامہ، لہا کے حسین دے جُتے صاف کرݨا شروع کر ݙتن، حسین دے تلوے صاف کرݨا شروع کر ݙتن۔ حسین بھی سنڄاݨدے ہن، ابو ہریرہ دی عظمت کولوں واقف ہن۔ اے محدث اعظم، نبی صلی اللہ علیہ وسلم دا عظیم صحابی، آہدے انت تفعل ہذا، ایویں نہ کرو چاچو، ایویں نہ کرو، میں تہاݙی عظمت کولوں واقف ہاں، میں تہاݙے شان کولوں واقف ہاں۔ نبی دے عظیم صحابی، نبی دے عظیم نوکر، محدث اعظم ہو، ایویں نہ کرو۔ ابو ہریرہ چیخ اٹھے۔ حضرت ابو ہریرہ آکھدن، دعنی فواللہ، چھوڑ ݙیو میکوں، اللہ دی قسم، لو یعلم الناس، لو یعلم الناس منک ما اعلم لحملوک، جو میں تہاکوں ڄاݨداں، جتنا میں تہاݙی عظمت کولوں واقف ہاں، اگر سارے کوں پتہ لڳ ونڄے، علی رکابہم، کوئی تہاکوں زمین تے ٹرݨ نہ ݙیوے، ہک کندھے تے چاوے ول ٻیا کندھا پیش کر ݙیوے، ول ٻیا کندھا پیش کر ݙیوے، تہاکوں ہمیشہ کندھے تے چائی رکھن، زمین تے قدم ہی نہ رکھن۔ حضرت ابو ہریرہ پئے آہدن، ابو ہریرہ دے آخری وقت تے مروان آ ٻیٹھے۔ مروان آکھے، پچھݨ واسطے جو آئے، آکھے، یار بڑا عظیم بندہ ہے، بڑا بلند بندہ ہے، لیکن ہک ڳالھ میکوں تیری چنڳی نہیں لڳدی۔ او کیڑھی؟ انہیں ڳالھ اے ہے، ایں پوری کائنات وچ اگر سب توں زیادہ محبت کریندے، حسن نال کریندے، حسین نال کریندے، سب توں زیادہ پیار انہاں نال۔ میں خلیفہ، میکوں توں پچھدا ہی نہیں، ہر وقت ہر محفل وچ حسن حسین دے تذکرے ودا کریندے۔ حسن حسین دی شان ودا بیان کریندن۔ حضرت ابو ہریرہ جھم اٹھن، آکھنے، ہاں، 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 میکوں بڑی محبت ہے، انہاں دا پیار گھن کے ٹریا ویندا، ایمان سلامت ہے۔ اڄ میں کیا کیا ڳالھ سݨاواں۔ ہک دفعہ نبی دے کٹھے ہن، فاطمہ بھی کٹھے، علی بھی کٹھے، حضرت حسن حسین کچاوے دے اندر، ایویں پردہ ہا، پردے دے اندر موجود ہن، لیکن اتھاں ہے کیا؟ حضرت حسن حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ نبی ٻہوں پچھدے ودے ہن، اپݨی سواری کوں تیز کر کے قریب تھی ڳئے، قریب تھی کے آکھن، فاطمہ کیوں پئے روندن؟ حضرت فاطمہ عرض کیتے، ابو انہیں کوں پیاس لڳی ودی ہے۔ حضور نے آوازہ بلند کیتے، آوازہ بلند کیتے، لوگو، کہیں کولوں پاݨی ہے؟ صحابہ عرض کیتے، پاݨی دا تاں گھٹ ہی کینی، پاݨی کینی۔ میرے بھائیو، پاݨی کینا ہا۔ نبوت نے حضرت فاطمہ دے قریب اپݨی سواری کیتی ہے چا، آکھے، ول ہک پتر میرے حوالے کر۔ حضرت حسن کوں اپݨے حوالے کر چھوڑے نے۔ کربلا دے اندر کتنا ظلم و ستم تھئے نواسے نال، جیندی تھوڑی جئی معمولی تکلیف آقا برداشت نہیں کر سڳے، بے قرار تے بے تاب تھی کے فرمائے، حسن میرے حوالے کر۔ حضرت ابو ہریرہ آہدن، حسن حضور نے گھن کے حضرت حسن کوں اپݨی زبان مبارک، سبحان اللہ آکھیں، اپݨی زبان مبارک حضرت حسن دے منہ وچ ݙتی آپ صلی اللہ علیہ وسلم نے، او چوسدے رہ ڳئے اور چوسدیاں چوسدیاں پیاس ختم تھی ڳئی ہے۔ نبوت دی زبان چوسدیاں پیاس ختم تھئی ہے اور ول کھیݙݨ لڳ ڳئے، ول میرے بھائیو مسکراݨ لڳ ڳئے۔ حضور صلی اللہ علیہ وسلم سمجھ ڳئے انہاں دا رڄ تھی ڳئے۔ فاطمہ اے گھن، حسین میرے حوالے کر۔ ول اپݨی زبان حضرت حسین دے حوالے کر چھوڑی ہے۔ حسین پیغمبر دی زبان چوسدے چوسدے اپݨی پیاس ختم کیتی ہے۔ میکوں اتھائیں ہک جملہ آکھݨ ݙیو، پیغمبر دی زبان توں جو کجھ نکلے، جیندے نال او سیراب تھئن، جیندے نال پیاس بجھی ہے، او چیز زمزم توں افضل ہے۔ زمزم اوندا مقابلہ نہیں کر سڳدی جو حسن حسین پی چکن۔ حوض کوثر دا پاݨی بھی او مقابلہ نہیں کر سڳدا جیندے نال حسن حسین دی پیاس بجھی ہے۔ ول حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، حسن تے تبرا نہ کرے، حسن دا شکوہ نہ کرے، حسن دا گلہ نہ کرے۔ میں خود حضرت امام حسن کوں ݙٹھے نبوت دی زبان چوسدے ہن۔ واہ، کون مقابلہ کرے انہیں شہزادے دی؟ کݙاہیں محمد دی زبان چوسدن، کݙاہیں نواسے پیغمبر دی زبان چوسدن۔ نعرہ تکبیر، شان رسالت، عظمت صحابہ، شان صحابہ و اہل بیت، ربانی صاحب، نعرہ تکبیر۔ ٻال روون تاں ماں بے تاب تھیندی ہے، ٻال روون تاں باپ بے تاب تھیندے۔ ٻال روون تاں ماں کوں آواز ݙتی ویندی ہے، پر حسین تیری عظمت دا مقابلہ کون کرے؟ حسین تیری رفعت دا مقابلہ کون کرے؟ میں تفصیل دی طرف نہیں ویندا۔ حضرت سید عطاء اللہ صاحب، مولانا مفتی عبید اللہ صاحب، علامہ عبدالرشید انور صاحب، مفتی وقاص صاحب، مولانا عبید الرحمن صاحب، سارے ٻیٹھن، سب کجھ ڄاݨدن۔ نبی دی ہر چیز عبادت، سمݨ تاں تاں عبادت، چلݨ تاں تاں عبادت، نبوت دی گفتار عبادت، رفتار عبادت، نگاہ عبادت، صحابہ دے نال محفل عبادت۔ نبی، نبی صحابہ دے کٹھے ٹرے ویندے ہن۔ حسین فاطمہ دی جھولی تے رو پئے۔ خارجیو، بدبختو، ظالمو، تساں یزید دے وکیل بݨ بݨ کے نواسہ رسول کوں سمجھدے نہیں۔ نبوت عبادت واسطے ٹری ویندی ہے، نبوت صحابہ نال ٹری ویندی ہے، صحابہ دے کٹھے پئے ویندن، لیکن آواز حسین دی ٻاہروں نہیں آئی، فاطمہ دے گھروں آئی ہے۔ ٻاہروں نہیں آئی، فاطمہ دی جھولی جو روندا نظر آئے، نہیں برداشت کر سڳے نبی، واپس آ ڳئن، واپس آ ڳئن، صحابہ کوں چھوڑ ݙتے، گھر داخل تھئن، نبوت ٻولی ہے، ألم تعلمي، ہائے، ہائے، کاش سمجھدا، نبوت ٻولی ہے، ألم تعلمي أن بكاءه يحزنني، بیٹی فاطمہ، پتہ نہیں تیکوں، حسین روئے تے محمد دا دل ݙکھدا ہے، نہ رووݨ ݙتا کر۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ و اہل بیت۔ واہ صحابہ واہ، واہ صحابہ واہ، واہ صحابہ واہ، شان اہل بیت، شان رسالت، نعرہ تکبیر۔ فطرتاً ٻال روندن گود اچ، فطرتاً، او فطرتی روݨا ہی نبوت کوں برداشت نہیں۔ کیوں روئے؟ نہیں برداشت۔ کیوں روئے؟ آپ صلی اللہ علیہ وسلم پیار ٻیٹھے کریندے ہن، محبت نال ایویں۔ ول رو پئے۔ آقا کیوں؟ میکوں ہݨ جبریل ݙس ڳئے، تیݙی امت کوں ذبح کر سٹیسی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اے نہیں آکھیا، یا اللہ ایویں نہ کریں، نہ کریں، بلکہ کیا دعا کیتی؟ اللہم آت حسینا صبرا۔ سبحان اللہ۔ اللہم آت حسینا صبرا و اجرا۔ اللہ میرے حسین کوں صبر عطا کریں والاجر عطا۔ سبحان اللہ۔ صبر والاجر عطا کریں۔ بس میں 5، 7 منٹ ڳالھ مکینداں، چونکہ کل وی میں مسلسل تہاکوں ݙسے میں چار جلسے کرݨے میں، انہاں دا حصہ وی رکھݨے میں۔ تے ول تساں وی رڄ ویسو تے ول آکھسو ولا نہیں سے سݙیندے، پتہ نہیں کتنا جگا چھوڑے نے، توجہ کرائے۔ صبر ݙکھائے میرے حسین دا، صبر کتنا کیتے آپ نے۔ مدینہ چھوڑݨا کوئی سوکھا ہے؟ اساں ویندے ہیں گناہگار، جیڑھے حضرات ویندے ہیں، اللہ ہر کہیں کوں گھن ونڄے۔ اساں روندے ولے ہیں۔ میں اماں اپݨی والدہ صاحبہ کوں گھن ڳیا ہم، ولا ولا روندے ہن، ویندے روندے ہن۔ آہدن بیٹا توں تاں ول آسیں، اساں تاں ٻڈھے تھی ڳئے ہیں، پتہ ول آؤں نہ ول آؤں۔ میں سوچدا ہم، انہاں کوں تاں پتہ ہی کائنی۔ ہیں؟ بس اے جہاں ݙیکھ کے ولا ولا روندے ودے۔ ہر ڳالھ تے رو پوندے، ہر ڳالھ تے رو پوندے، ہر ڳالھ تے۔ مدینہ چھوڑݨا بڑا مشکل ہے، بڑا مشکل ہے۔ لیکن شہزادہ حسین مدینہ چھوڑی ودے۔ مکے ٹرن۔ ول مکے توں کݙاں ٹرن؟ 8 ذوالحج کوں۔ احرام وی ٻدھی کھڑے، احرام۔ جیندا ایمان ہے، ذرا پورا غور کرو، پورا توجہ۔ احرام ٻدھے، احرام کھول گھدے، ٹر پئے۔ ول عبداللہ بن جعفر، پہلے سارے صحابہ روکدے رہے، نہ ونڄو، نہ ونڄو، نہ ونڄو۔ عبداللہ بن جعفر آخر تے ڳئے۔ حسین، آخر ساݙے کولوں زیادہ خیر خواہ کیڑھا ہے جیندے ٹرے ودے ہو؟ اساں سارے روکدے پئے، سݨدے ہی کائنی وے۔ آکھے، انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی المنام۔ میکوں خواب وچ آقا ملن، میکوں انہاں حکم ݙتے، او پورا کرݨ ٹرے۔ سبحان اللہ۔ اچھا، ݙسو تاں سہی حکم کیڑھا ہے؟ یعنی او ݙسݨ والا نہیں، او تاں کر کے ݙکھاوݨ والا ہے۔ سبحان اللہ۔ ݙسݨ والا کائنی، کر کے ݙکھاوݨ والا ہے۔ ول شہزادہ جیڑھے اتھاں پہنچے، کربلا ڈیرے لا ݙتے۔ آپ 7 کوں، بعض آہدن 8 کوں اتھاں پہنچ ڳئے، بلکہ 2 کوں، 2 کوں۔ لدرہ دے دوستو، پوری کائنات دے اندر ایسی وستی نہ لبھسی جیڑھی صرف 8 ݙیہاڑ آباد تھئی ہووے، 8 ݙیہاڑ۔ صرف 8 ݙیہاڑ۔ انہیں اٹھے ݙیہاڑے دے صدقے او کیا بݨے؟ ول کربلا معلیٰ بݨا۔ اڄ اتھاں رونقاں ونڄ ݙیکھو، آباداں ونڄ ݙیکھو۔ حسین فرمیندن، اتھائیں قدم رکھدیاں فکأن الدنیا والآخرۃ۔ گویا دنیا ہے ہی نہیں، والآخرۃ لم تزل، سارا آخر، یعنی دنیا کوں بھلے ڳئے۔ میں سارا سمیٹ دیاں اڳوں تے نکلدا۔ ولو وقت آ ڳئے، انہیں آکھے بدبخت ابو عبیداللہ ابن زیاد نے، انہیں حسین ٻیاں ڳالھیں منیندن، اگر مکر ڳئے ہو میں واپس مدینے وینداں۔ ترائے ڳالھیں رکھن نا، میکوں مدینے واپس ونڄݨ ݙیو، مکر ڳئے ہو تاں۔ یا ایویں کرو چا، میکوں کہیں اسلامی سرحد تے ونڄݨ ݙیو، میں کفر نال لڑ کے شہید تھی پواں۔ یا میکوں براہ راست یزید نال ملاقات کرݨ ݙیو۔ لیکن عبیداللہ بن زیاد نے ہکا ڳالھ آکھی، لا اقبل منہ حتی یضع یدہ فی یدی، ٻیا کوئی حل کینی۔ عبیداللہ بن زیاد آکھے، میرے ہتھ تے ہتھ رکھ۔ ول شہزادے فرمائے، کڈھݨا بہتر ہے، تیرے ہتھ تے ہتھ نہیں رکھݨا۔ آخری ݙیہاڑ آ ڳیا، آخری ݙیہاڑ۔ 9 کوں انہیں آکھے، ڳالھ کر حسین، یا ہتھ تے ہتھ رکھ، یا ایویں کر تیرے نال لڑݨ واسطے تیار تھی واپس آ ڳن۔ انج کل میں جواب ݙیساں۔ حضرت عباس ابن علی آکھے، اے پہلی دفعہ میں ݙٹھے حسین موت کولوں تاں نہیں ݙردا، ہک ݙیہاڑ دی مہلت کیوں؟